سیداتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین و علی آلہ و صحبہ وبارک وسلم بشکر علیہ۔ میرا اللہ پاک حضرت محبوب احمد عباسی صاحب دامت فضلہ آپ نے جتنا انتظام کی اتنا اپنی بارگاہ کے اندر منظور و مقبول فرما، اور صاحب مزار حضرت سید احمد عباسی نور اللہ مرکزہ مولا آپ کی مزار دوتے کروڑ حرم تے نزول فرما۔ آپ قبر کے اندر آقا دو جہاں سرور کائنات محبوب رب المشرقین دی شفاعت تو بہرمند فرما، اور حضرت دی عرص مبارک دی تقریب کے اندر جتنی دوست احباب مریدین متقلدین عقیدت مند حضرات جتنا دور دراز تو سفر کرتے ہیں مولا تمام دا ٹور آمن مل بہان اپنی بارگاہ لم یزل کے اندر منظور و مقبول فرما، اور ای آستان دے بزرگ ای آستان دی زینت حضرت علامہ مولانا عبدالرزاق عباسی صاحب نظر دامت برکاتہم العالیہ مولا آپ کو حیات خضری عطا فرما، بیمار کربلا دا صدقہ حضرت زین العابدین سے نی تکلیف دے صدقے مولا انہیں کچھ صحت کامل عطا فرما، مولا انہیں دا سایہ کی خاندان دوتے دیر پا قائم و دائم فرما، اور موجودہ سجادہ نشین دی خیر فرما، جتنی حضرات جتنی خانوادہ اتھا موجود ہیں مولا سب دی خیر فرما، اور جو خاندان جو حضرات کی دنیا تو وصال کر چکے ہیں ظاہری پردہ کر چکے ہیں مولا انہیں دی قبری دوتے کروڑ حرم تے نزول فرما، مولا کریم اے آستان میں صدا ہمیشہ قائم رہی، مولا یہ جتنی لوگ دامن اٹھا کے ہیں امیدہ رکھ کے ہیں اتنی بارگاہ دے اندر انہیں مقبول بزرگیں دی بارگاہ دے اندر توسل دے نال التجاواں کریں دن مولا آجی آستان دے صدقے کہیں کو خالی نہ بلاوی مولا سب دے خالی جھولیاں بڑی رحمت دے نال بھر دی، صدقہ فاروق اعظم سیدنا عمر ابن الخطاب دا صدقہ اور حضرت فاروق اعظم دے پاک خاندان دا صدقہ مولا تمام دے آساں پورا فرما، تمام دے حال دے کرم فرما، میں بدکار گنہگار میں اتنا حاضر تھی مولا میری حاضری کو شرف قبولیت عطا فرما، میں ادنا کہیں جیم بھرمدہ تو ہیں صاحب لاج شرمدہ زور فرید تو تیرے دمدہ لگڑی سانول توڑ نبھا، کوچھی کملی تیرے نامے نہ کر یار قریب غوث کتب سبتیں تو صدقے کون فرید فقیر، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتہ یا